متتبعي قناة فونتك، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. إن شاء الله اليوم اللي نشوفه واحد التطبيق اللي هو مؤدى، راكم كتعرفوا بأننا التطبيق اللي كيكون بالفلوس ما كنشرحوش، ولكن هذا حاجة خاصة لأن تقريبا واحد النسبة ديال 70% اللي عندنا في المجموعة كلهم حصلوا على التطبيق، كاين خلاص اللي كان شاريه من قبل، وكاينين الناس اللي استفدوا من واحد المبادره اللي كانت واستفدوا بزاف ديال الاخوان من هذا التطبيق هذا. الوغ بما ان بزاف ديال الناس اللي استفدوا من هذا التطبيق هذا كان ضروري اننا نديروا واحد الشرح باش الناس تفهم كل شيء كاع جميع، يعني يستغلوا المزايا ديالو كامله. هذا هو المهم. مبروك على اللي استفدوا من ديك المبادره، وهذا التطبيق يعني كما كنقولوا مهم بالنسبه للمكفوفين. الور اللي هو التطبيق ديال كاش ريدر. كاش ريدر اللي ما كيعرفش هذا التطبيق، هذا التطبيق قارئ للعملات وممكن ان يكونفيرتي لك ما بين العملات. المهم ندخلوا نشوفوه، هو تطبيق سهل ولكن نحاولوا نحيطوا بجميع الامور ديالو. الور ندخلوا للتطبيق كاش ريدر. bienvenue dans كاش ريدر. انت voilà انا كنت ديزانستاليته الاشاره، انا عندي النسخه الكامله، يعني واخد التطبيق يعني بالنسخه الكامله. الناس اللي ما عندهمش النسخه الكامله او ما شارينوش غادي يلقاو عندهم 14 يوم ديال ليسي غراتويت. هاد 14 يوم ما فيها لا كتابونا ولا يديك ولا يخليك فوق ما كتدخل لك التطبيق. عندك 14 يوم الى قد داك 14 يوم غيبقى بالنسبه للمغاربه كيبقى يقرا غير غير 20 درهم 50 و100 و200 ما كيقراهمش داكوغ. ولكن الا فورماطيتي التليفون ديالك كيولي يعطيوك 14 يوم واحد اخر باش العلمي فقط. Bienvenue dans l'application qui permet d'autoriser l'accès à la caméra. Bouton. Autoriser l'accès à la caméra. هادي ضروري تعطيها لنا هنا باش كيتعرف. Autoriser l'accès à la caméra. Bouton. Autorisé. Avertissement. Cash Reader souhaite accéder à l'appareil photo. L'identification. Ne pas autoriser. Autorisé. Autorisé. Bouton. Autorisé. Laissez-moi choisir dans la. Choisissez la devise. En tête. Choisissez la devise. العملة ديالك اللي بغيتي تتعامل بها. Choisissez maintenant la devise qui sera identifiée par Cash Reader. Si vous devez sélectionner au maintenant. Bouton. Laissez-moi choisir dans la liste. Bouton. المهم. علاش؟ Sélectionner au maintenant. Bouton. علاش كيقول لي Sélectionner au maintenant. خاشكو. انا عندي كسمش هذا المعرف ديال ابل ولا الاي كلاود او ليدونتيفيو فرونسي، داكشي باش كيقول لي كيمشي للاورو ديريكتومون. انا غادي ليسي موا شوازير دون لا ليست بوتون، نكليكي على ليسي موا شوازير دون لا ليست، كليكي على بحال رتور بوتون فوالا سيليكسيوني لا ديفيز اون تيت. نقلب على الدرهم. شوازيسي كيل ريشيرش اونيون اوروبيان اون يورو كور L'Europe, les Europe, couronne, couronne, les Calvin, le Moldave, livre écossaise, bouton. Africain, africain, livre, marque bosse, rouble, Amérique, de la, peso, Amérique, colo, cop, de la, gourde, l'empire, peso, quetz, Amérique, Bolivie, flot, gare, peso, rien, sol, aussi, de Asie, Afghan, bat, de la, don, nul, peso, fil, rien, rien, roupie, roupie, pack, roupie, sop, somme, tange, de gros mongol, one, yen, japon, افريك وكنباليو حتى كنلقاو درهم مغربي. بيريتيوبي سديغ دينار دينار تونسيا درهم ماروكان بوتون. فوالا حتى نلقاو درهم ماروكان كليكيو على بحال هكا. درهم ماروكان. Vous n'êtes pas sur le wifi. Vous n'êtes pas sur le wifi en tête. فوالا لقاش انا راني بال4G. On dirait que vous n'êtes pas connecté au wifi. Êtes-vous sûr de vouloir télécharger 13 mégaoctets maintenant? Télécharger les données بوتون. فوالا. Fermez بوتون. Télécharger les données بوتون. انا غادي نتيليشارجيها ونتسناو يتيليشارجا. Téléchargement des données pour dirham marocain en tête. Progression 5%. Espace. Progression 14%. Voilà, vous qui avez plus de temps lourd. Espace. Progression 64. Réussite. Réussite en tête. Voilà. Télécharge dirham au Maghreb. Téléchargement réussi des données de devise. Enregistrez la phrase pour dirham marocain. Bouton. Voilà, هذه خليوها حتى من بعد. Continuez. Bouton. Choisissez la condition d'utilisation en tête. Voilà. كعطيوك الكونديسيون ديتيليزاسيون. Nous faisons. Je suis d'accord et j'aimerais commencer à utiliser l'application. Bouton. Voilà. Identification dirham marocain en tête. Voilà. Paramètres. Paramètres. Bouton. Là, je vais vous expliquer comment faire ajouter les icônes. Had les icônes juge bihom. نجيبو بعدا شويه ديال الفلوس باش نقراوهم. واحد دقيقه.
لا لا باش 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 نفهموا واحد المساله بالنسبه للناس اللي غادي يكون عندهم ما غتكونش عندهم الفيرسيون كومبليت يعني اللي ما غيكونوش شاريينو بهذا المعنى هذا غيلقاو هنا هنا كنلقاو ايدنتيفيكاسيون ديال ماروكان بارامتر بوتون فوالا انا كنلقى هنا غير جوج ديال كتبت جوج ديال لي زيكون الناس اللي ما غيكون هذا غيلقاو ثلاثه ديال لي زيكون اما هذيك كيفاش كتجي بروفيتي دو 14 جور غراتوي بوغ اس ولا شي حاجه بحال هكا والا استنفذوا ديك 14 يوم كيلقاو الي على فيرسيون كومبليت ولا شي حاجه بحال هكا المهم بما معناه باش تشري من هنا كتضغط عليها الا ما كانش هادو بجوج بهم الوغ هنايا اش كيوقع كتسميتو الا ما كانوا زعما هادوك بجوج بهم الوغ راه عندك لا فيرسيون كومبليت نشوفوا بعدا نقراو شي حاجه ديال الفلوس 100 درهم ماروكان vaut environ 9,30 centimes. Voilà, je vais dire 100 dirhams marocains. Voir. Kda, on peut faire un petit peu de chauffeur de chauffeur. 20 dirhams marocains vaut environ 1,90 centimes. Voilà, on a un petit peu de tarif à la chèque. علاش كيك هذا كيكونفيرتي لي ديريكتومون انا غادي نشرح لكم من بعد وكنضغط بارامتر بوتون بارامتر هنا باش غادي نبارامتر على حسب داكشي اللي باغي نحنا كليكيو عليه ريتور بوتون فوالا شوازير لا ديفيز ان تيت فوالا هنا شوازير لا ديفيز شوازيسي لا ديفيز كو لابليكاسيون دوات ايدنتيفيي فوالا هنا شوازيسي لا ديفيز لي بغيتي ايدونسي علاش هذا ممكن انني انا دابا راني مسيليكسيوني الدرهم المغربي ولكن مشيت لشي بلاصه واحده اخرى بغيت نبدل من هنايا غادي نبدل ايدنتيفيون اكطوالمون ديرام ماروكان سيليكسيوني لا ديفيز بوتون فوالا هنا الا بغيت نبدل غادي ندخل لهنا ونختار اي ديفيز بغيتها من غير الدرهم المغربي توت لي ديفيز على فوا بوتون هنا توت لي ديفيز على فوا هنا ممكن انني نخدمها توت لي ديفيز على فوا في حاله واحده الا كان مثلا عندي جوج اوراق ديال الدولار ثلاثة ديال الأوراق ديال الأورو معرف جوج ديال معرف ديال معرف الدرهم الإماراتي ولا شنو عنده وعند المهم عندي الفلوس مخلطة ممكن أنني نستفيد نستغل هذا ولكن هنا ما كيبقاش يعطيك داك الشيء إكزاكت يعني يقدر يغلط لك شي حاجة يعني من الأحسن أننا دائما نعينه غير على واحد إذا عندنا غير عملة واحدة نعينه على حسب العملة الواحدة L'identification en vrac est moins fiable. Sélectionnez la devise chaque fois que possible. Ah, là, qui Convertir dans la devise locale, en tête. Convertir dans la la devise locale. Et là, qui va se convertir que fait ça. Alors, c'est là qui convertit le euro. الاورو لان انا ليدونتيفيون ديالي هذا وما عينتش لا ديفيز لوكال Cash reader convertira la dénomination du billet identifié dans votre devise locale. La dénomination et la valeur des billets dans la monnaie locale sont annoncées ensemble. Votre devise locale est euro. Il a l'achetou, il a dit votre devise locale est euro. Définir la devise locale. Bouton. Non, on va changer, mais avant de faire ça. Désactiver la conversion des devises. Bouton. Non, il a désactivé, il a cliqué sur la croix. Toutes les devises à la fois. Choisis retour. Bouton. Identification dirham marocain. En tête. Il a ouvert le retour flou. ما غاديش يكونفيرتيها 100 100 100 100 لاحظتوا كيقول غير 100 100 100 ما علاش لان هذا ديزاكتيفي بارامتر بوتون فوالا ندخلوا ريتور بوت بارامتر شوازير شوازيسي لا ديفيز كو ايدنتيفيون اكطوالمون ديرام ماروكان فوالا ايدنتيفيون ديرام ماروكان انا غادي نرد لا ديفيز ديالي غنردها مغربيه سيليكسيوني لا ديفيز بوتون Toutes les devises, l'identification en vrac est à convertir dans la devise locale, en tête. Cash reader convertira la dénomination, désactiver. La devise locale, définir la devise locale, désactiver. Définir la devise locale, bouton. Désactiver. Définir la devise locale, bouton. Non, allez, bah, la devise locale, il y a, c'est plutôt le dirham, on clique là, par là. Retour, bouton, choisissez, recherche, euro, Europe, Afghani Afghan, Ariarimal, Bataïlande, Balboa, Biret, Bolit, Colombo, Colombo, Cédiga, Cordoba, Dinar Algérien, dinar Bahreïni, dinar Irakien, dinar Jordanien, dinar Koweïtien, dinar Libyen, dinar Serbe, dinar Tunisie, dirham des dirham Marocain, MAD. Voilà, Ndero. Retour, bouton. Marocain. Choisir la devise. Choisissez la devise que l'appli. Identifiant actuellement. Sélectionnez la devise. Toutes les devises à la fois. L'identification en vrac est moins fiable. Convertir dans la devise locale, en tête. Cash Reader convertira la dénomination de votre devise locale et dirham Marocain. Définir la devise locale, bouton. Désactiver la conversion des devises, bouton. Voilà, on clique là-bas. Toutes les devises à la fois.
Choisir. Choisissez la devise. Paramètres. En tête. Choisissez la identifiant actuel. Sélectionnez la devise. Toutes les devises à la fois. L'identification en vrac est moins fiable. Sélectionnez la. Convertir dans la devise locale. En tête. Cash Reader convertira la dénomination. Désactivé. La devise locale n'est pas définie. Définir la devise locale. Bouton. Vibrer la valeur du billet. En tête. La série de vibrations. Définir. Retour. Bouton. Identification dirham marocain. En tête. 20. 20. 20. كما لاحظت دابا مابقاش كي هذا علاش لان قلبت لا ديفيس لوكال رديتها هي الدرهم المغربي بارامتر بارامتر بوتون ريتور بارامتر شويت ايدون سيليكسيوني توت لي ديفيز ليدنتيفيكاسيون كونفرتير دون لا ديفيز لوكال كاش ريدر كونفرتيرا لا دينو كونفرتير دون لا ديفيز لوكال ان تيت كاش ريدر كونفرتيرا لا دينومينياسيون دو بي ايدون ديزاكتيفي لا ديفيز لوكال ني با ديفيني ديفينير لا ديفيز لوكال بوتون فوالا حنا راح احنا ايدونتيفينا لا ديفيز لوكال فيبري لا فالور دو بيلي ان تيت فوالا كنزيدو نبالي كنلقاو هاد فيبري لا فالور دي لا فالور هنا شنو المعنى ديالها مثلا كنت انا بالنسبه بحال دابا انا يدي في الجيب وعندي الفلوس في الجيب وما باغيش نجبد الفلوس وما باغيش شي واحد هذا الوغ هنا اش كندير يا اما كنديرو اون سيلونسيو واما كنديزاكتيف لو الصوت واش كنديزاكتيف لو الصوت شنو كيبقى كيقول لك كيفيبري وهنا في الفيبراسيون كيعطينا حنا بالنسبه للمغرب عندك ال 20 درهم ال 20 درهم كيفيبري مره واحده 50 درهم جوج المرات 100 درهم ثلاثه المرات 200 درهم اربعه المرات لا سيري دو فيبراسيون ريبريزونت لا فالور دو بيلي ايدنتيفي اكسيدي او بارامتر دي فيبراسيون بور ابراندر ا لي يوتيليزي اي كونفيغوري لور كومبورتمون فيبري لا فالور دو بيلي ان تيت لا سي اوفرير لي بارامتر دو فيبراسيون بوتون هنا نكليكيو باش نعينو Retour, bouton, paramètre de vibration, en tête, paramètre de vibration, en tête, paramètre de vibration, en tête, retour, bouton, paramètre de vibration, vibrer le 20 mâts, bouton, apprenez les modèles de vibration pour chaque billet de dirham marocain en les jouant dans cet environnement de paramètres. Le modèle de vibration suit cette règle générale, une vibration pour la dénomination la plus basse, deux vibrations pour la deuxième dénomination la plus basse, etc. Voilà, ça va, on a quelque chose à faire. Vibrer le 20, vibrer le 50 mâts, bouton, voilà. Vibrer le 20 mâts, bouton. Vibrer le 100, vibrer le 200 mâts, basculer le style de vibration, en tête. Basculer entre un retour d'information haptique subtile ou des vibrations rugueuses. Voilà, là, pour déterminer comment est la vibration, comment est-ce qu'on... Sélectionner, retour haptique. Ce retour haptique, elle ne peut pas être vibration. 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 Vitesse de vibration, en tête. Une petite pause entre les... Vibration. On clique là, vibration. Sélectionner, vibration. Paramètre de vibration, en tête. On sélectionne la vibration. Là, je... بالنسبة لنا الفيبراسيون كتعطيك فيبراسيون واضحة يعني جوي دي موديل دو فيبراسيون ان تيت هنا الا بغيتي كتكري كتجي ابروني لي موديل دو فيبراسيون بور شاك فيبري لو 20 ما بوتون خلاص واخا غادي نكليك عليه هذا المهم كيعطيك باش تسي باش تعرف الفيبراسيون كيفاش دايره فيبري لو 200 ما باسكولي لو ستيل دو فيبراسيون باسكولي انتر ان روتور دافورماسيون روتور اتيك سيليكسيوني فيبرا فيتيس دو فيبراسيون ان اون بيتيت بوز انتر لي فيبراسيون فاسيليت لور كونتاج ابر فيتيس لانت سيليكسيوني فيتيس نورمال هنا كاين لا فيتاس ديال ديكسيون ديال هنا انا المهم خليوها في العادي هذا العادي راه مزيانه فيتاس رابيد فوالا هنا رابيد كتعطيك شويه خفيفه يعني هذا يعني كي فيبريو متابعين طك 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 فيبري توجور او سولمون ان مود سيلونسيو ان تيت كاش ريدر ne dira pas la dénomination à haute voix si l'appareil est en mode silencieux vous ressentirez des vibrations à la place si vous ne sentez pas les vibrations reportez-vous à la section son des paramètres de votre appareil assurez-vous que vibreur en sonnerie ou vibreur en silencieux sont activés المهم هذا الفيبرو خصو يكون اكتيفي مع لا سونري هنا كتحدد واش يفيبري في الوقيته اللي يكون اللي كتكون تدير مود سيلونسيو او لا دائما يفيبري حتى واخا واخا هذاك سميتو يعني يعطيك هذاك الشيء اورال وهذا هو الفيبري سيليكسيوني فيبري ان مود سيلونسيو اي فور فوالا فيبري ان مود سيلونسيو اونيكمون فيبري ان مود سيلونسيو اونيكمون فوالا هنا يفيبري غير اون مود سيلونسيو هنا سيليكسيوني فيبري اون مود سيلونسيو اي فور عندك اختيار اما ديرو فاش يكون في المود سيلونسيو ولا في هذا يعني فاش يكون داير التليفون ديالك سيلونسيو ولا فاش يكون كما كنقولوا في خدام عادي رتور بوتون رتور بوتون بارامتر ان تيت زعما ساهله يعني كنقولوا غير كنحاول نشرح الامور اللي هذا شوزير ايدنتيفي سيليكت توت ليدون كونفرتير كاش ريدر ديزاكتيفي ديفينير لا ديفيز لوكال بوت فيبري لا فالور دو بيلي لا سيري دو فيبراسيون ريبريزون اوفرير لي بارامتر دو فيبراسيون بوت راكورسي سيري ان تيت فوالا هنا الراكورسي سيري هنا هذه مهمه هنا بعد الساعات فاش كنكونوا حنا فسميتو في هذا في الباج الاوليه ولا شي حاجه الكاش ريدر بعيد علينا كيفاش غادي نديروا هذا نبغيو نخدموه بسيري يعني ممكن كتعيط على سيري وكتقول لها الكلبه اللي غادي تكتبها هنايا
باش كتقيد بهدف كتمتو في هدف فليرا كورسي غير كتنطق انت هذيك الكلمه كيكتمتو كيدخلك هو ديريكتوم في لابليكاسيون. انريجستري اون فراز بيرسونيل كو ديت سيري بور ايدنتيفي ديرا ماروكان افيك كاش ريدر كري ان راب انريجستري لا فراز بور ديرا ماروكان بوتون changer les couleurs enregistrer la phrase pour dire à marocain enregistrer une phrase personnelle que vous dites à Siri pour identifier dire à marocain avec cache reader créer un raccourci Siri pour toutes vos devises préférées basculer entre elles simplement en prononçant votre phrase si Siri ne supporte pas votre langue veuillez essayer une phrase courte ou utiliser l'anglais voilà enregistrer la phrase pour dire à marocain voilà. modifier dans raccourci bouton image dit Siri identifier dire à marocain champ de texte maintenant comment qu'on dit il a brisé de l'identifier dire à marocain raccourci ajouté pour l'utiliser Identifier dirham marocain. Champ de texte. Voilà, on dit là, on a là. V majuscule. Victor. H majuscule. Dirham marocain. Marocain. Dirham. Identifié. Dirham. Dirham. Identifié. Caractère. I majuscule. D. N. T. I. F. I. E. Z. Espace. Supprimer. Espace. Z. I majuscule. D majuscule. I. E. H. A. M. Espace. M. A, E, O, A, I, N. Nicolas, supprimer. N, I, A, C, O, R, A, M. Espace. Voilà. Terminé. On calme Terminé. Modifier la commande. Raccourci ajouté. Pour l'utiliser, dites cette phrase à Siri. Modifier la commande vocale. Bouton. OK, bouton. Raccourci diram. Champ de texte. خليت غير ديرهم دابا انا الوقت اللي غادي نعيط على سيري في ما كنت سا التليفون ولا هذا غادي نقول ديرهم غادي ديريكتومون يدخلني في لابليكاسيون راكورسي موديفيي لا كوموند اوكي بوتون ندير اوكي فوالا هكا نكون درت له ريتور بوتون ما عنديش كيفاش ندير نسيركم هذه المساله لان الا قلت الا عيطت على سيري غادي كسمتو كيقطع الصوت ديال كسمتو ديال كسمتو هذا ما غيتكمل ما غيبقاش الفويس اوفر كيتسمع الوغ ريتور بوتون انا وريتكم المساله كيفاش نديروا لها ايدنتيفيكاسيون ديرهم ماروكان اون تيت بارامتر paramètre identification dirham paramètre bouton retour cache reader convertira désactiver dirham éditer le changer les couleurs en tête voilà, cache reader peut changer de couleur sur la palette de couleurs sélectionnée couleur par défaut هادي بالنسبه للناس اللي كيشوفوا ممكن انهم اللي كيكونوا ضعيف ضعفاء البصر حاجه ممكن انهم يغيروا في لي كولور couleur noir et blanc lampe-torche en tête voilà la lumière de la lampe de votre appareil améliore le taux d'identification dans le noir il s'éteindra automatiquement lorsque vous quitterez l'application Voilà. Sélectionné. Activé automatiquement dans l'obscurité. Non, laissez-moi sélectionner automatiquement dans l'obscurité. Non, laissez-moi sélectionner le côté qui est là. هذاك سميتو لامبورش ولا المصباح اليدوي شعل ديريكتومون باش كيما كنقولوا يعني فاش يكون في الجيب ولا يكونوا جالسين في بلاصه فيها الظلام ولا شي حاجه بحال هكا كيشعل سميتو هذا لامبورش كتشعل اوتوماتيكمون توجور ديزاكتيفي هنا الى درنا توجو ديزاكتيفي راه في الاخر الى كان بحال هذا شي بلاصه فيها الظلام راه ما غيقرالكش توجور ديزاكتيفي ديبلور دو ليدنتيفيكاسيون ان تيت سي فو نو سافي با سي لابليكاسيون ات اكتيف او نون اي فو ايدنتيفيي اكتوالمون لي بيي اكتيفي سامبلومون لو بيب سونور بيريوديك فوالا هنا هذه المساله هذه ديال هنا نخليوها مأكتيفي لحقاش وقيت الا كنا فاتحين بحال دابا الكاش اللي دار كنشوفوا شنو هما الفلوس اللي عندنا ونسينا هكا مفتوحين نسينا راسنا في وسط لابليكاسيون شي حاجه بحال هكا كيكون واحد لو بيب كيدير واحد الصوت لان دابا داير لونغوجيسترومون ديكرون ما غاديش يتسمع ولكن في الوقيته فاش كيكون هذا كيبقى كيتسمع كيبقى يدير واحد الصوت يعني به غادي تعرف الناس فاش تفتحوا اول مره خليكم فاتحين لابليكاسيون وبقوا كتستنتوا وغادي يطلق واحد البيب سيليكسيوني اكتيفي لو بيب فوالا هنا راه كيكون اكتيفي ديزاكتيفي لو بيب اي لا كليكينا هنا غادي نقطعوه ولا كنا في وسط لابليكاسيون هذا ما بغيتش نعطي داك الصوت باسي انتر لي كاميرا اريير اي افون ان تيت هنا شوزير لا كاميرا ا اوتيليزي بور ليدنتيفيكاسيون دي بيي نو فو ريكوموندون دوتيليزي لا كاميرا اريير كار ايل بوت اليمي لا لامب دو بوش دون لو نوار ايفيتي دوتيليزي لا كاميرا افون لا نوي كون ليكران ايت ايتان فوالا هنا كيفاش يعني تعين الكاميرا واش يعني الكاميرا افون ولا الكاميرا اريير من الاحسن كيقولك تخلي الكاميرا اريير علاش لان الكاميرا اريير مع جنبها البيرو ممكن تشعل في الظلام ولا شي شيء وهذا يعطيك سميتو حنا بالاحسن نخليوه في كاميرا اريير بلا ما نبقاو نصدعوا راسنا مع الكاميرا افون سيليكسيوني يوتيليزي لا كاميرا اريير Utilisez la cap mode silencieux en tête. Voilà. En mode silencieux, le lecteur d'écran ne prononce pas à haute voix le billet identifié. L'application annoncera la valeur des billets à travers la série de vibrations. Vous pouvez également utiliser l'interrupteur matériel informatique silencieux de votre téléphone pour basculer entre le mode haut-parleur et le mode silencieux. Cet interrupteur se trouve en haut à gauche de votre iPhone. Voilà, on a le mode silencieux, on va le vibrer. Le vibreur, quand on parle, on va le vibrer.
Sélectionnez. Parlez à haute voix. Silencieux avec vibration. Basculez par l'interrupteur silencieux. Mode silencieux, en tête. Voilà. Style d'annonce de billet de banque, en tête. Pour la devise sélectionnée, l'application peut rapidement annoncer uniquement la dénomination identifiée ou le nom complet du billet, y compris la devise. Sélectionné. Seule dénomination. Dénomination avec monnaie. Voilà, là, je vais قبل كنقول كي يقول غير 100 الى سيليكسيوني سيليكسيوني دينوميناسيون افيك موناي فوالا هكا غادي يولي يقرا لنا 100 نخرجوا من هنا ريتور بوت ايدنتيفيكاسيون ديرام ماروكان ان تيت فوالا شوفوا دابا اش غايقول 20 ديرام ماروكان كما سمعتوا 20 ديرام ماروكان قبل كيقول غير 20 ديرام بارامتر بوتون بارامتر بوتون فوالا نرجعوا ريتور كاش ريدر كونفيرتي رابيد دي فيبري لا فالور لا سيري دو فيبري او دي اي شانجي Sélection, couleur noire, lente, la lune, sélection, toujours des toujours bip. Si vous ne savez pas, sélectionnez, activez, désactivez le bip. Passez entre les choisissez, select, utilisez, mode silence, en mode silencieux, select, silencieux, basculez par le mode silencieux. Style d'annonce de billet de. Pour la devise sélectionnée, l'application, seule dénomination. Sélectionnez, dénomination avec, définir la langue de l'application, en tête. La langue de utilisez ce bouton pour ouvrir les paramètres système de cache reader. Sélectionnez, ouvrir les paramètres de cache reader. Envoyez un lien de téléchargement à vos amis, en tête. Partagez l'application. Connaissez-vous quelqu'un qui aurait besoin? Envoyez le lien de téléchargement. Réseaux sociaux, en tête. Suivez-nous pour obtenir. Ouvrez Cache Reader sur Facebook. Bouton. Ouvrez Cache Reader. Évaluez Cache Reader sur la. Si vous êtes satisfait de l'application, ouvrez la page de révision. Envoyez-nous une photo pour inspection. Vous pouvez activer un bouton. Envoyez-nous une photo pour inspection, en tête. كان بعض الاخوان ودرنيرمون ما سمعت شي واحد شكا قالك حقا 100 درهم ولا 200 درهم ما تعرفش عليها ولا شي حاجه هنا فاش غيكون عندنا شي مشكل في لا موني ولا شي حاجه غادي ناكتيفيو هنا واحد لو بوطون vous pouvez activer un bouton sélectionner masquer le bouton هنا راه ماسكي لو بوطون حنا باش هذا حنا غادي ناكتيفيو لو بوطون وغنشوف غنلقاوه افيشي لو بوطون فوالا نكليكو على هذا افيشي لو بوطون Sélectionnez. Affichez le bouton paramètres en tête. Voilà, هنا فاش كتافيشي هذا هذا لو بوطون كيتزاد عندك بوطون. Retour. Bouton. Identification dirham marocain en tête. Voilà, في لا باج الاوليه. Envoyez une photo pour paramètres. Envoyez une photo pour inspection. Bouton. كيما كتلاحظوا هنا كيقولك envoyer une photo à l'inspection. حنا غادي نحاولوا نشوفوا 20 dirham marocain. 20 paramètres. 20 dirham marocain. Paramètres. 20 dirham marocain. Paramètres. Envoyez une photo 20 dirham marocain. Paramètres, 20 dirhams marocains. Envoyez une photo, 20 dirhams marocains. 20 dirhams marocains. Il a cliqué sur le bouton. Envoyez une photo pour inspection. Sma'toua, kdart sawt w mchat ksmitou hada ssoura, mchat ksmitou ksmitou عند ksmitou hado li عند developer w developer a chwa w analyseha. هذا هو اللي كاين فاش يوقع لنا مشكل في دوفيس ولا شي حاجه بحال هكا من الاحسن اننا نديروا هذه العمليه هذه كيدار لي بارامتر بوتون الى هذاك الرتور كاش ريدر كونفيرتي ديفي اوفرير لي بارامتر دو فيبرا ران سيت ران 8 ران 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 12 سي فوز ات ساتيسفاي دو لابيك اوفري لا باج دو ريفيزيون دو لاب ستور ايفالوي كاش ريد ريزو سوسيو اوفري كاش اوفري ان فو ماسكي لو سيليكسيوني افيشي لو بوتون Voilà, هنا الى بغينا ماسكي لو بوتون كليكو بحال هكا سيليكسيوني ماسكي لو بوتون افيش لا فيرسيون كومبليت فوز يوتيليزي لا فيرسيون كومبليت افيك اون ليسانس افي Merci pour votre soutien. Voilà, هناك كنهضر باش كتكون عارف متاكد بان La version complète est active en tête. Voilà. Envoyez-nous une photo pour inspection. La version complète est active en tête. Voilà, la version complète est active. Vous utilisez la version complète avec une licence à vie. Merci pour votre soutien. هنا كيقول لك vous utilisez la version complète à vie. هنا ضروري فاش اللي عنده لابليكاسيون شاريها او لا او لا حصل عليها بطريقه او اخرى هنا غادي يلقى هذه العباره هذه يعني هنا كيعني بانك عندك لابليكاسيون افي demande de remboursement de version complète avis bouton انا بغيت نسترجع الفلوس ديالك contactez-nous en tête هنا غير هذا يعني ما بقى والو هنا كتبتو في هذا في لي بارامتر كيدار لي هو هذا التطبيق بكل بساطه كنتمنى ان الشرح يكون راحكم شكرا على المتابعه والى اللقاء في شرح قادم تحياتي